هذا خبز خباز على قولتهم، وجبن قلاصات، طماطة شيري يعني طماطة صغار، و طروح، هذه يسمونه طروح، ساعات يسمونه ناس خيار وساعات الناس يسمونه طروح. نمسح الجبن. شوفوا سهل، جبن على قولتهم أكل العز والدلال، هذا يسمونه أكل العز والدلال. جبن، بعدين نصفف طماطم من فوق لتحت أو من تحت إلى فوق، ونصف ونصف لين ما نخلص. اوكي، ونحط الحين غراش فلفل، بس مو واجد، ما تبغي واجد الحلوة اللي عندي، نحط لها شوية. اوكي خلاص، ونلفه. هذا أكلها. لا تلفونه لكامل للنص كذي، وتفرينه وتفرينه. تقدرون بعدين تحطونه في التوستر، تسخنونه وتقدرون تقطعونه. هي تبغاه كامل كذي، تبغاه نص كذي، نص بقصه. خل احلى ريوق واحلى عشاء. حق العشاء يعني يصلح حق الريوق. كمية على راحتكم. باي. يسمونه هذا ريوق الطيبين. الأول كله كذي احنا نسوي وروتي وما أدري شنو، عجيب.